ہاں، کشتی ہنڈو۔ شاباش۔ ہٹ ونڄو۔ شاباش میرے بچے۔ اساں تیݙے شکر گزار، کیونکہ اے جیڑھا ݙو جمعہ ہے، ایندے وچ تیݙی کمال مہربانی ہے ساݙے اتے۔ اے ٻہوں وݙی مہربانی ہے جناب، کیونکہ پہلوان نظر نہیں آندے۔ تمیزا پہلوان۔ ہاں، جو ہوندا سی۔ تمیزا پہلوان نال دا۔ شاباش۔ مار کے ٻہہ ونڄو۔ ٻہہ ونڄو۔ شاباش۔ ٻہہ ونڄو میرے بخت۔ شاباش۔ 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 اڄ بڑھ رہے۔ ہائے، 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 ہائے۔ اڄ وت کم ہوندے نہیں۔ اڄ وت کم ہوندے نہیں بچہ۔ شاباش، ٹر پھر کر، او ڈاڈیا۔ اے ڈاڈیا، ٹر پھر کر۔ ٻہہ ونڄو۔ کوئی بندہ اڄ میدان دے وچ نہ ہوسے۔ اساں سارے پہلواناں دا شکر گزار۔ توجہ! آصف پہلوان کشانی، تاڑی مارو، کھاڑے دی سلامی کرے۔ آصف پہلوان، شاباش میرا بچہ، کھاڑے دی سلامی کر۔ او گول والا پہلوان کول ݙتا۔ شاباش، شاباش۔ شاباش میرا بچہ۔ ہاں، کلمہ بھڄ جا۔ اوئے مار گیا۔ اوئے یار، ہک تاڑی دا سݨاؤ چا۔ نواب صاحب، میں تاں سب بالکل شکریہ ادا کروں قسم نال۔ یار، میدان جو سجا ݙیندے نا، ہائے ہائے، سارے ݙکھ تکلیفاں ختم۔ اللہ تیݙی مہربانی۔ اللہ سئیں تیکوں سکھی صحت۔ کمال مہربانی، کمال مہربانی نواب صاحب۔ شاباش میرے بچے، شاباش۔ آپ ڈھائی سی۔ شاباش میرا بچہ۔ او بے غیرت، او کلمہ ہتھ نہ پا۔ یار، سارے کوئی احساس کریں گے تو او لیول کھوکھر صاحب۔ 500 روپے ݙتے نے، کمال مہربانی۔ ہتھ پوے نلی والا بھائی۔ منگلی منگلی نا۔ شاباش، ویڈیو والا، میرا بچہ ٹر پھر کرݨی ہے کھڑنا نہیں وچ۔ ٻیا کوئی بندہ وچ نہ کھڑے، کیونکہ نواب صاحب دا حکم ہے کہ کوئی بندہ وچ نہ آوے۔ پچھلے دفعہ وی کشتی دیکھݨ دا مزہ نہیں آیا۔ عوام ساری ݙکھیندی آندی ہے ساری۔ صحیح، ویڈیو والے وی کوشش کرو، ہک جا تے نال ٻہہ تے نا اپݨا ویڈیو بݨاؤ ٻیٹھے۔ مہربانی کرو، انہاں والا یار مہمان صاحبان ٻیٹھے نا، اساکوں چنڳا نہیں لڳدا۔ ڳالھ بس سدھی۔ شاباش عامر گاڑیا، شاباش میرا بچہ، شاباش، شاباش، شاباش محمد علی، شاباش پتر، ݙوئیاں کوں شاباش، شاباش۔ لڳ میرا بچہ، لڳ میرا، لڳ محمد علی، شاباش، شاباش۔ شاباش، شاباش۔ عزیز پہلوان، کشتی نہیں ہے، کیا ہی بات ہے۔ بہت اچھے، بہت ہی اچھے عزیز پہلوان۔ شاباش۔ شاباش! او مارکا، تاڑی دا سݨوا چا۔ او تاڑی دا سݨوا، تاڑی دا سݨوا۔ شاباش، شاباش، شاباش میرے بچے، شاباش۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، کمال، کمال، کمال۔ بہت اچھے۔ جی، جی۔ سڄا ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ نواب صاحب، نواب صاحب، اے کشتی ݙو جمعہ پہلے برابر تھئی ہئی۔ کشتی بڑی کپکپا تھئی ہئی۔ اڄ اے کشتی نکھڑسے انشاءاللہ۔ راشد پہلوان گاݙی، پٹھا ارشد وݙائی دا۔ نعمان پہلوان کوٹلہ اندرون، پٹھا جے شکاری دا۔ بہت اچھے۔ شاباش، شاباش۔ اساں محمد خان پہلوان تشریف گھن آئے، اساں انہاں کوں ویلکم آکھدوں۔ بہت اچھے۔ مارکا ٻہہ ونڄو۔ خلاص، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ پہلوانو، ہک منٹ۔ مارکا، اے جتنی وچ ودو، آرام نال ٻہہ ونڄو، اساں کوں کشتی ݙیکھݨ ݙیو۔ وچ کوئی نہ کھڑسے، ٻہہ تھی ویٹھی، جتھاں جتھاں ودو۔ ٻہہ ونڄو میرے بچے، ٻہہ ونڄو، نہ ٻہہ ونڄو، بالکل نہ۔ کشتی نہ چھٹݨ ݙیسوں اساں، کیونکہ عوام بے ذوق سدھی ہے۔ اساں کہیں کوں پریشان نہیں ݙیکھݨ چاہندے۔ شاباش، شاباش میرے بچے۔ ٻہہ ونڄو میرا بچہ، شاباش۔ ہیں کشتی دے بعد سرفراز پہلوان گھوڑا تے فرحان پہلوان، انہاں ݙوہیں دی کشتی تھیسے انشاءاللہ۔ شاباش۔ تیار ہن سی، تیار ہن۔ شاباش، شاباش نعمان پہلوان، لڳ میرا بچہ، شاباش ابا راشد، توں وی لڳ، ݙوہیں ٻال ہو بھرا ہو ساݙے، جیڑھا چنڳی لڑے، اساں تاں اوندی تعریف کریسوں، جیڑھا وی چنڳی کشتی لڑے۔ شاباش، شاباش میرے بچے۔ نواب صاحب، اڄ ہیں کشتی دا مزہ چاؤ وت۔ اے او کبوتر ہن، ہن تاں پہلوان کشتی کبوتریں آلی کار۔ ہائے ہائے، ہائے ہائے، جیویں او جیویں راشد آ۔ اوئے راشد آ، تیرے کیا کہنے۔ بہت اچھے۔ شاباش میرا بچہ، شاباش۔ اچھا، اوئے یار نکا تیکوں آکھیا سے ٻہہ تے بݨا۔ اݙوں پروں ونڄ ٻہہ، ہک جا اݙوں ٻہہ، ہک اݙوں ٻہہ، کہنا یکے وار ہکی جا تے ٻہہ ونڄو۔ واٹس ایپ دا دور ہے، کشتیاں واٹس ایپ کر گھناں تے ختم۔ ہک ڄݨا دا بھرینا ودے وچ چینل والا۔ شاباش میرے بچے، اتنی دیر نہ لاؤ، لڳو۔ ہائے، فن دا مظاہرہ کرو۔ شاباش، شاباش میرے بچے۔ اساں جتنا وی شکر ادا کروں نا سئیں عوام دا، کیونکہ ہر پھیرے عوام زیادہ ہوندی ہے۔ کمال مہربانی عوام دی، کیونکہ ہیں میدان کوں آ تے سجے نے۔ اساں ہیں کنوں زیادہ، ہیں کنوں تمام زیادہ شکریہ ادا کرو نواب صاحب دا۔ ہائے ہائے۔ واہ نواب صاحب واہ، واہ نواب صاحب واہ۔ اے جیڑھا تساں کوں میدان سجا تے ݙتی کھڑے نا قسم نال، اے دل خوش تھی ویندے۔ کمال مہربانی نواب صاحب۔ اے ٻہوں وݙا تعاون ہے سر تساݙا ساݙے نال۔ کمال مہربانی، کمال مہربانی۔ شاباش میرا بچہ، کشتی لڑو کشتی۔ شاباش، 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 شاباش۔ عمر کے تاڑی مارو چا۔ ہاں، ہاں۔ پہلے یار تاڑی دی چس کائنی۔ ہک دفعہ تاڑی مارو یار۔ ہائے ہائے۔ کہنا جی عوام مڑے لا، میکوں لڳدے بس ٹھیک ہے۔ سڄا ہتھ اتے کر کے نعرہ حیدری۔ او مارکا، اگر کشتی دا مزہ پیا آندا تاں ہک تاڑی دا سݨواؤ چا۔ کمال مہربانی تساݙی، کمال مہربانی۔ بہت اچھے راشد، بہت اچھے نعمان۔ ٻوئیے پہلوانوں کو شاباش، شاباش میرا بچہ، شاباش، شاباش نعمان، توں بھڄ، شاباش راشد توں ڈھہا۔ میرے بچے، ݙوہیں اچ جیڑھا وی ڈھاوے، اساں تاں ہوندی کریسوں عزت۔ شاباش، شاباش، شاباش۔ شاباش نعمان، میں تیݙی کشتی دی تعریف ڈھیر کیتی ٻیٹھاں۔ جی میں تعریف کیتی ٻیٹھاں، میں کشتی ݙکھا تساں۔ شاباش! ہائے ہائے ہائے! ہائے ہائے! تاڑی مارو بھائی! اے مارکا! اے مارکا تاڑی! ہائے ہائے ہائے! نواب صاحب! نواب صاحب! نواب صاحب کشتی دا مزہ آ ڳئے۔ ہائے ہائے! ہائے ہائے! جیویں، جیویں! جیویں نعمان! جیویں گاݙی! شاباش! شاباش میرا بچہ، شاباش، شاباش۔ بہت اچھے، بہت اچھے، راشد گاݙی نے کشتی ڈھائی ہے۔ شاباش، شاباش، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے، راشد گاݙی دی۔ شاباش صاحب، نواب صاحب ذرا ڈھا تے اتوں چڑھ ٻیسے۔ کشتی ہوندی ہوسے، کیونکہ اساں ڈھاوݨ والے کوں مبارکباد پیش کریندے رہندوں۔ شاباش۔ شاباش، شاباش، شاباش۔ ہاں۔ شاباش میرے بچے، شاباش، شاباش۔ شاباش، شاباش میرے بچے۔ مارکا، مارکا۔ او اگر کشتی دی چس آندی پئی ہے، تاں تاڑی تے مارو چا ہک۔ شاباش، شاباش، شاباش۔ بہت اچھے، بہت اچھے۔ راشد پہلوان، مبارکباد، مبارکباد۔ اے سرفراز پہلوان گھوڑا احمد کھڑوالے کوں وی ڈھائی کھڑے ہیں۔ شاباش، اے میرا بچہ، کہیں کوں پریشان نہیں کرݨا۔ شاباش۔ واہ کھوکھر واہ، بہت اچھے۔ اے ݙوجھی کشتی جیڑھی تھیندی پئی ہے نا کھوکھر، پہلوانیں کوں سݙݨ اچ کمال مہربانی۔ اے ایݙوں کشتی دا مزہ آندے، ایݙوں تساں آندے بیٹھ۔ شاباش مارکا، ایویں کشتی لڑو نا، دل خوش تھی ونڄے۔ ہائے ہائے۔ نواب صاحب، ہائے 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 ہائے۔ ہائے ہائے نواب صاحب۔ نواب صاحب، توجہ نہ ݙیویں۔ قسم نال، اے ہے سرفراز گھوڑا۔ ہائے ہائے۔ جیویں پہلوان جیویں۔ او مارکا، او مارکا، اللہ سئیں تہاکوں ݙو ہتھ ݙتن۔ 3 سیکنڈ دی تاڑی نہ سݨواؤ چا۔ ہائے ہائے، ہائے ہائے، شاباش، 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 شاباش۔ جیوے، جیوے، گھوڑا جیوے۔ واہ گھوڑا واہ، واہ پراݨیاں، واہ پراݨیاں، شاباش۔ نواب صاحب، نواب صاحب، کمال، مہربانی۔ اے ساری تیری محنت ہے نواب صاحب۔ اے ذرا پہلوان ساݙا والے نہیں نا، قسم نال ہائے ہائے۔ دھوڑا پٹ ݙتا نا دھوڑا۔ مارکا، او مارکا توجہ۔ او بھائی جان، اللہ سئیں تہاکوں ݙو ہتھ ݙتن نے، 3 سیکنڈ دی تاڑی دا سݨو۔ کیا ہی بات ہے یارو، سردی ڈھیر بندے کوں لڳی کھڑی ہے۔ ہتھ نہیں کھولیا۔ کمال، مہربانی۔ شاباش، شاباش۔ اکھ نہ چکاویں، نہ چکاویں اکھ۔ ہائے ہائے۔ جیوے، جیوے، جیوے۔ جیوے، جیوے۔ صدقے، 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 صدقے۔ جیوے سرفراز، جیوے فرحان۔ بھڄ میرا بچہ، توں بھڄ۔ سرفراز، توں ݙہا۔ اڄ ہائے ہائے۔ او مارکا، توجہ دی تاڑی ہووے۔ تاڑی۔ ہائے ہائے۔ صدقے، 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 صدقے۔ صدقے میرا بچہ۔ صدقے۔ استاد جی، استاد جی، ہٹ ونڄو، ہٹ ونڄو۔ ہائے ہائے ہائے۔ ہٹ ونڄو۔ شاباش، شاباش میرے بچے۔ او مارکا، بچہ سمجھی پئی ہے۔ تاڑی سݨو۔ جیویں، واہ سرفراز واہ، واہ فرحان واہ۔ ݙوہیں واسطے بابا ہک تاڑی سݨواؤ۔ ایویں نہ کرو۔ شاباش۔ نواب صاحب، نواب صاحب، اڄ دے بعد کشتی دا رنگ ہی نرالے نہیں۔ ہائے ہائے، ہائے ہائے، جیویں میرا بچہ۔ شاباش، شاباش۔ اگر تساں نہ تھکو تاں تھکدا میں ہی نہیں۔ پچھو کیوں؟ جے جیڑھا مزہ آیا پیا ہووے تے بندہ نہیں تھکدا۔ ہائے، تاڑی مارو۔ ہائے، صدقے، صدقے۔ کشتی دا مزہ چاؤ۔ شاباش فرحان بھائی، شاباش میرا بچہ، شاباش۔ فرحان بھائی توں، سرفراز ہاں توں۔ شاباش میرے بچے، شاباش، شاباش۔ چپ ہے۔ اے آ جا، آ جا، ڈھول کوں۔ چپ کر ایک منٹ بولیا۔ او چپ کر بابا۔ چپ۔ او مارکا، اگر کشتی مزہ ݙتے، تے اللہ سئیں تساں کوں ایمان ݙتا، ہک تاڑی سݨواؤ میکوں چنڳی جئی۔ ہائے ہائے، ہائے نواب صاحب، کمال مہربانی، شکریہ نواب صاحب، کمال مہربانی سئیں، کمال مہربانی، شاباش، شاباش۔ واہ گھوڑا واہ، واہ فرحان واہ، جیویں، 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 جیویں۔ شاباش۔ ہٹ ونڄو، ہٹ ونڄو میرا بچہ، ہٹ ونڄو۔ او مارکا، جݙݨ دا وی کشتی ݙیکھا پیو۔ شاباش۔ شاباش، شاباش۔ او تیݙی خیر۔ جیوے، جیوے۔ اے مارکا کمال، کیا ہی بات ہے فرحان تیری، فرحان تیری کیا ہی بات ہے۔ شاباش، شاباش۔ او مارکا، ہک منٹ، اگر فرحان چنڳی کشتی پکڑ کے بھڄدا تے تاڑی نہ سݨوا جا۔ تے فرحان دے ناں دی تاڑی ہے۔ کیا ہی بات ہے۔ واہ فرحان واہ، دل خوش کر ݙتا یار۔ کمال، کمال۔ او بابا، اساں تاں کریندے ہیں عزت، کیونکہ جیڑھا چنڳی لڑے تے جیڑھا چنڳی پکڑ بھڄے۔ شاباش۔ جی۔ جیوے میرا ٻچہ۔ شاباش۔ شاباش میرا ٻچہ، شاباش۔ اڄ دے ساݙے معزز مہمان جناب نواب راشد اسحاق صاحب، کمال مہربانی، کمال مہربانی سوہݨا، کیونکہ تساں اتنا تعاون کر رہے ہو نا کہ پہلوان، شاباش، ٻچہ، شاباش، شاباش میرے ٻچے، شاباش، شاباش، شاباش۔ اے مارکا، اے بھلا میں تساں کوں آکھدا، اگر فرحان چنڳی پکڑ پکڑی ہے، تاں ہک تاڑی دا سݨو ہو چا۔ ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ مولا بس یار، ڳالھ ہو سدھی۔ ہائے ہائے۔ مارکا، توجہ۔ ہک تاڑی سݨوا ہا۔ تساں کوں اڳلے چھڑایا۔ جلدی پیا، جلدی پیا، جلدی پیا۔ جلدی پیا، خیر ہے، کوئی ڳالھ نہیں۔ اے ڈھول والے تساں نہ ڈھول وڄاوے۔ اگر میں اعلان کریندا پیاں، اگر عوام دی رائے ہوسے تاں میں او کشتی دا ناں گھنساں، نہ ہوسے تاں ولا میں کائنا گھنساں۔ اگر عوام دا دل آکھدے میں کشتی دا ناں گھناں تاں ہک میکوں تاڑی سݨواؤ چا۔ یار مارکا، اللہ سئیں جیکوں ݙو ہتھ ݙتن نا، اوہا تاڑی دا مارن چنڳی شے ہے۔ کائنا یار، سیت لڳا کھڑے لوکیں کوں۔ اگر فرحان پہلوان سرفراز گھوڑے کوں گھنیندا ہا، تاں امدا جمعہ مالو پہلوان لاہور دا، اوندے نال کشتی ہوسی، تاڑی دا سݨوا ڳئی۔ شاباش، شاباش، شاباش فرحان۔ ہݨ ٻہوں وݙے پہلوان دی آفر تھی ڳئی، کشتی ڈھہا تے ݙکھا ذرا۔ شاباش میرا ٻچہ، شاباش۔ سرفراز پہلوان، توں بھڄ۔ شاباش، شاباش میرے ٻچے، شاباش، شاباش، شاباش۔ گھنو بھائی، شاباش، شاباش، شاباش میرا ٻچہ۔ توں ڈھہا، فرحان، توں ڈھہا ݙے، تے سرفراز توں بھڄ ونڄ۔ اگر تساں ونڄو نا بھڄ تے ہک ونڄے ڈھہا، تاں استاد مون لڳدا میں چٹے کپڑے دا خیال کائنا کریساں۔ میں چا گھنساں مونڈھے دے اتے۔ اچھا، ارشد وݙے وی آکھدے، کیونکہ میری ذرا چیل ہے درد، میں نہیں چا سڳدا۔ ڳالھ ہے سدھی۔ ہاں۔ شاباش میرے ٻچے، شاباش۔ فرحان ڈھہا، سرفراز توں بھڄ۔ شاباش۔ نواب صاحب، نواب صاحب، گزارش ہے، مزہ ہے کشتی دا۔ کمال مہربانی، تاڑی مارو یار۔ آہا، کیا ہی بات ہے، کیا ہی بات ہے بھائی۔ شاباش، شاباش فرحان، شاباش سرفراز، توں بھڄ۔ شاباش۔ بہت اچھے، بہت اچھے۔ شاباش۔ اڄ عوام دا وی جوش و خروش ہے، کیونکہ شاباش، شاباش بھائی، شاباش۔ شاباش۔ ہٹ ونڄو بھائی، ہٹ ونڄو۔ او استاد سݨ تاں گھنو، اوندی ڳالھ آکھدا کیا پئے؟ اوندی ڳالھ سݨ گھنو نا۔ شاباش۔ او آہدا پئے ہک منٹ ڳالھ سݨ گھنو، او سݨ گھنو اوندی ڳالھ۔ استاد ہے، استاد دا کم نہیں، توں ݙسݨا، چپ کر کے کھڑے منصفی کرے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ استاد دا کم نہیں، توں ݙسݨا، اتھوں ہی کر، اتھوں ہی کر۔ اے منصفی کرے۔ نواب صاحب۔ نواب صاحب۔ نواب صاحب، ایندے تساں کوئی آپ رد عمل گھنو۔ کیونکہ اساں اے ڳالھ کروں، اساں چنڳے نہیں لڳدے۔ شاباش، شاباش، شاباش۔ اجمل، اجمل، کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں۔ شاباش، شاباش۔ توجہ۔ چلو بھائی، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ۔ او بھائی، ہک منٹ۔ اے سݨو۔ ݙیو۔ نواب صاحب آپ اٹھیے ہن، میں ݙوہیں پہلواناں کوں پیا آہداں، جے توݨی بھا تے ہک ٻئے دے اتے چڑھ نہ ٻہسو، تاں میں کشتی کائنا چھڑویساں۔ اے میں تساکوں آکھدا پیاں، ڳالھ ہے سدھی تے ننگی، بھاویں ڈھاؤ تے بھاویں نہ ڈھاؤ، لیکن ذرا ڈھا تے چڑھ ٻہسو۔ ویڈیو والے ہٹ ونڄو یار، ہٹ ونڄو، ہٹ ونڄو بھائی۔ اے کشتیاں ہیں واسطے ختم تھی ڳئن کہ اساں گراؤنڈ دے وچ جھیڑا کریندے ہاسے، رولے کریندے ہاسے، اے کشتیاں نہیں رہ ڳیاں۔ مہربانی کرݨی ہے، کہیں نال کوئی بدتمیزی یا کوئی زیادتی نہ ہووے۔ اے وی ساݙے پہلوان جیڑھے ساݙے مہمان ہن۔ تاڑی مارو مارکا۔ داد وی ݙتی کرو اور انعام وی ݙتا کرو تاکہ شوق قائم رہوے۔ اور مہربانی کیتی کرو، جیڑھے منصفیں دی ڳالھ ہوندی ہے، گراؤنڈ والے بندے دی ڳالھ ہوندی ہے، اندروں کوئی